اعطيك 10,000 ريال. وتسافر. ان شاء الله، بس اكيد ما في اجي القاك هنا، اقسم بالله لاخذها. لا، ما هذه اكيد. متى تسافر؟ بس كذا على 3 شهور. ما في 3 شهور. مره. اذا قلت لي بسافر بكره، التذكره جاهزه. والمبلغ جاهز. الله يسعدك. اذا في تذاكر طيران، اذا ما بتركب سياره. الله يسعدك. والله جد. ايوه. ها. والله ظروف ما اسمع. ها. ظروف ما اسمع. ها. ما اسمع ظروف والله. بالله، حتى ال 10,000؟ والله ما اسمع. ليه؟ يعني قلنا انه لو في اشياء، الحمد لله. شو ظروفك؟ والله ديون. كم ديونك؟ والله هي 25. 25,000؟ اي والله. بالله عليك. اي والله. ولو سددت خلاص. بروح وارجع طبيعي. سددت، ها؟ هم بعدك. تسافر؟ ان شاء الله. دخل في حسابك 25,000. ان شاء الله. بدل ما سافرت. ايام حق ما عليك. ما في بحق، انا كل يوم عندي. ايوه. والله شغال. لا، ان شاء الله يومين ما تعصب هنا. والله العظيم. اي والله. والله. والله يمين ما يحتاج. تم. خلاص. توكلنا على الله. ان شاء الله. توكلنا على الله. باذن الله. متى تحجز؟ الاسبوع هذا. والله العظيم. اي والله. والله. شوف، ترى ابغى اسافر الى سوريا. الله يسعدك. والله يعني انا ما جوعان، جاع البوفيه. انتم تسخير الله، انا اعترف انه تسخير الله. اي والله تسليم. يعني والله لا بد، يعني نبي اقول لك قلت تعال نسولف انا وياك هنا. اي والله. الله يسعدك. لكن ما دام تسافر تم. خلاص ما عليك. تعال بالله، قل والله. اكلمك من اليوم اصلا صور. لا تكلمني، متى اذا دخل مبلغ حسابك ما تسافر. على طول يوم يومين نحجز واجهز نفسي. والله العظيم. اي والله. والله. والله العظيم عهد الله ما بين امزح. تروح تشوف امك وابوك. اروح اشوف امي الله يحفظها. كم حسابك؟